پیارے دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ صحت مزاج ٹھیک ہے؟ اللہ کرے تہاݙی خیر ہووے، اللہ تہاکوں بے بہا خوشیاں ݙیوے۔ دوستو، ہݨ تاں میری ویڈیو بݨاوݨ دا مقصد ہی صرف جناب کوں، تمام بھیݨیں بھراویں کوں، جیڑھے لوگیں تک میری ویڈیو پہنچ سڳدی ہے، سارے واسطے دعا گو ویڈیو ہے۔ اللہ آپ کوں وسدا سلامت تے آباد تے شاد رکھے۔ تے ہک ݙوہڑا تہاکوں سݨیندا پیاں۔ جڳ ہار تے ہار منیندا نئیں، اساں ہرݨ توں پہلوں ہر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ جڳ ہار تے ہار منیندا نئیں، اساں ہرݨ توں پہلوں ہر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ جڳ ہار تے ہار منیندا نئیں، اساں ہرݨ توں پہلوں ہر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ ساݙیاں دشمن ساݙیاں ٻاہیں ہن، ساݙیاں دشمن ساݙیاں ٻاہیں ہن، اساں اپݨے ماس کوں چر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ لب چلدے ہن، لب چولے نی، کہیں ڳالھ کنوں چپ کر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ جڳ اݨ کھوٹ مر تے مر ویندے، اساں مرݨ توں پہلوں مر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ جڳ اݨ کھوٹ مر تے مر ویندے، اساں مرݨ توں پہلوں مر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ اڄ رتوں پھٹ تھی پاݨی ڳن، چیندا قسم ہاں میں نی رت رہ ڳئی۔ رت رت نے کر ایں رت چھوڑے، نی رت تے ہݨ کوئی پت رہ ڳئی۔ رت رت دے نیر روا چھوڑن، نئیں رت وچ رت دی مت رہ ڳئی۔ ودے اݨ کھٹ روندے رت کوں ہوں، نی پچھلی رونق وت رہ ڳئی۔ ودے اݨ کھٹ روندے رت کوں ہوں، نی پچھلی رونق وت رہ ڳئی۔ ہرے سید تاں ڳالھ نی بݨدی، جتنی لو وس نال نی بݨدی۔ اݨ کھٹ دور کوئی ایجھے آ ڳئن، اپݨی رت بھائیوال نی بݨدی۔ دوستو، اڄ تہاکوں آکھݨ دی کوئی ضرورت کائنی، میری طبیعت تہاکوں خود ݙسیندی پئی ہے۔ اے پتہ نی شعر سݨاوݨ دی میݙا اللہ کیویں ہمت ݙے ݙیندے جو تہاکوں میں اے شعر ہی سݨا ݙینداں۔ ورنہ دوستو، تہاݙی دعا دی ضرورت ہے، آپ ݙیکھ کے دعا فرمیسو۔ طبیعت دا کوئی پتہ کائنی لڳدا دوستو، کہیں ویلے ماسا تھی ویندی ہے، کہیں ویلے تولا تھی ویندی ہے۔ انتہائی دعا فرمیسو دوستو، جو وی کوئی دلیں دے نیک مقصد ہن، اللہ ہر انسان دے پورے فرماوے، میݙے وی پورے فرماوے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔